السلام علیکم سنگت، میں ہاں تہاݙا اپݨا لاݙلا کھیرا، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل مٹھی جھوک۔ سنگت، ڳالھ ایویں تساں سمجھو جیویں اڄ موسم چس دا بݨیا کھڑے سنگت، ٻاہروں ڄلدے ہیں پئے ہیں، ماحول چیک کریندے ہیں سنگت۔ سنگت، بارش لڳی کھڑی ہے، چھوٹی چھوٹی، بدل ٻہوں بݨیا ودے، ساری فیکٹری چھت تے پاݨی کھڑ ڳئے۔ ایکوں اساں ایݙو ایویں ٹپیندے ہیں، روں اڳوں آئی پئی ہے۔ اے سارا جیڑھا ہے نا بند تھیا پئے۔ پاݨی آوݨ شروع تھی ڳئے سنگت، پاݨی اڳے رکھیا پیا ہئی تے سارا ڳلی اچ پاݨی ہے۔ بارش اچ درخت بڑے خوبصورت لڳدے کھڑن، صاف ستھرے تھئے کھڑن سنگت۔ پاݨی ٻہوں کھڑ ڳئے سنگت، بارش ٻہوں، ٻہوں زیادہ بارش تھئی ہے۔ راتیں زلزلے دے وی جھٹکے آئے۔ اللہ معاف کرے، ڈھیر سارے جھٹکے آئے تے نقصان کوئی نہیں تھیا۔ کیویں استاد، راتیں زلزلے دے جھٹکے آئے ہن، تہاکوں محسوس آئے ہن؟ کائے نا۔ سنگت، ٻہوں خوبصورت ماحول ہے، موسم بڑا زبردست بݨیا کھڑے۔ چھت پوائی سے نویں، ساݙے مل مالک نویں چھت پوائی ہے، ایندا ماحول چیک کرݨ، ایندا لیول بڑا سدھا ہے۔ درخت پھل چاتی پئے۔ سنگت، زبردست ماحول ہے، موسم خوبصورت ہے سنگت، شام the time تھیا کھڑے، بارش نکی نکی لڳی کھڑی ہے، چیک کریسو۔ نکی نکی بارش، درخت بڑے خوبصورت لڳدے کھڑے، سوہݨے۔ باقی سنگت ساݙے چینل کوں سبسکرائب، لائک، شیئر، کمنٹ ضرور کرو سنگت۔ باقی لو you, ٹھیک ہے، ملتے ہیں اڳلی ویڈیو۔